مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہار ءِ آماچانی کمک ءِ واستہ 70 ارب کلدار دئیگ بوتگ۔ استیں ہار ءِ سبب ءَ ملک ءَ بازیں تاوان بوتگ، انفراسٹرکچر ءَ ہوار درستیں نظام درگون درگانی۔ ہار ءِ سبب ءَ بے لوگ بوتگیں مردماں لوگ دئیگ بوتگ ءُ ہزارانی حساب ءَ مہلوک بے لوگ بوتگ ءُ استمندیں مردماں کمک ءُ ٹانک ءِ مردماں لوگ رستگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ نوکیں آرمی چیف کوہنیں آرمی چیف ءِ پالیسیانی سرا کار مہ گیپت۔ ما وہدے مزن وزیر بوتگاں، ما جنرل باجوہ باس نہ گوشتگ۔ ما جنرل فیض حمید ءِ آرمی چیف جوڑ کنگ ءِ بابت ءَ ہچبر فکر نہ جتگ۔ آئی ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر ءَ کراچی ءِ ایڈمنسٹریٹر مرتضی وہاب ءِ دستکشی منظور کتگ ءُ آئی ءِ جاگہ ءَ ڈاکٹر سیف الرحمان نوکیں ایڈمنسٹریٹر کراچی تعینات کتگ۔ سندھ ءِ سروزیر ءِ منظوری ءَ پد ایڈمنسٹریٹر کراچی تعیناتی ءِ نوٹیفکیشن سیکرٹری بلدیات ءَ شنگ کتگ۔ ڈاکٹر سیف الرحمان ایم کیو ایم ءِ نیمگ ءَ نام گپت کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرازین شاہ ءَ گوشتگ کہ چیف سیکرٹری ءُ مشک ءِ ویڈیو ءَ گوں بلوچستان ءِ سیادی نیست۔ سوشل میڈیا ءِ سرا وائرل بوتگیں ویڈیو دگہ جاہ ءَ زورگ بوتگ ءُ شنگ کنگ بوتگ۔ اے ویڈیو ءَ گوں راستی ءَ ہمدپ نہ انت، باید ایں چوشیں ویڈیو شنگ کنگ مہ بیت۔ بلوچستان سرکار ءَ دو ہفتگانی نیام ءَ نو کوآرڈینیٹر تعینات کتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان سرکار مالی بحران ءِ گروگ ءَ گروی۔ بلوچستان سرکار دومی نیمگ ءَ گوشگ انت کہ مئے گورا ملازمانی پگار دئیگ ءِ واستہ زر نیست، بلے کوآرڈینیٹر دارگ ءِ واستہ زر ہست انت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ باندات ءُ دیمروئی ءَ گوں جے یو آئی ایف ءَ بندوکیں۔ عمران خان ءَ لج نہ کن، ریاست مدینہ ءِ نام گپت۔ جند ریاست مدینہ ءِ نام ءِ سرا آئی ءَ ملک تباہ کتگ۔ درست ءَ گیش انسانی حقانی ہلاف ورزی امریکہ کنگ ءَ انت۔ صحبت پور ءَ استیں ہورانی سبب ءَ مزنیں کساس ءَ تاوان بوتگ، مہلوک ءِ مال ءُ دلوت ہم ہار ءِ سبب ءَ مرتگاں۔ صحبت پور ءِ دمگ گوٹھ سید محمد علی شاہ ہار ءَ سرجم ءَ تباہ کتگ ءُ مہلوک ءِ لوگ سرجم ءَ کپتگاں۔ شہداد کوٹ ءِ محلہ یار محمد بروہی ءِ جاہمنند نور محمد بروہی ءِ 14 سالی چک عمران عجبی نادراہی ءِ آماچ انت۔ آئی ءِ گوشگ انت کہ ما وتی چک ءِ علاج ءِ واستہ وتی لوگ بہا کتگ ءُ ما وتی درستیں کٹ ءُ کمائی چک ءِ سرا ہرچ کتگاں، بلے انگت آ نادراہ انت۔ نواب شاہ ایئرپورٹ پولیس ءَ نومی کلاس ءِ نودربر شعیب بلوچ بے گناہ دزگیر کتگ ءُ لٹ ءُ کٹ ءِ نشانگ جوڑ کتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں ایس ایس پی ءِ ہلاف ءَ نواب شاہ پریس کلب ءِ نیمگ ءَ زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ شعیب بلوچ ابید ءِ سبب ءَ دزگیر کنگ بوتگ۔ فیصل آباد ءَ بااثریں مردم لوگ ءَ پترتگ ءُ زالبول ءُ چکانی سرا لٹ ءُ کٹ کتگ ءُ آہانی گد ءَ ہم درتگاں۔ ویل ءِ ہلاف ءَ دمگ ءِ زالبولاں زہرشانی درشان کتگ ءُ آہاں گوشتگ کہ ابید ءِ جواز مئے سرا لٹ ءُ کٹ کتگ ءُ مارا کم شرپ کتگ۔ جیکب آباد ءَ ملیریا ءِ تباہ کاری برجاہ، دو چکاں ہوار سئے مردم بیران بوتگاں۔ ہار ءَ پد جتائیں نادراہی ءِ سبب ءَ جیکب آباد ءَ تنیگت ءَ 180 مردم بیران بوتگ۔ سندھ ءِ اے دگہ دمگاں ہم مزنیں کساسے ءَ وڑ وڑیں نادراہی شنگ انت۔ بلوچستان ءِ دمگ نوشکی ءِ سیادی داروکیں 54 چکانی پت عبدالمجید مینگل بیران بوتگ۔ آئی ءَ شش آروس کتگ ءُ آئی ءَ وتی اولی آروس 18 سال ءِ عمر ءَ کتگ ءُ گڈی آروس 75 سال ءِ عمر ءَ کتگ۔ آئی ءِ دو جنین آئی ءِ زند ءَ بیران بوتگ ءُ چار جنین حیات ءَ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ریکوڈک کولبند بلوچستان ءِ حق ءَ جوانیں کولبندے۔ گوادر بلوچستان ءِ باندات ءُ ما گوادر ءِ دیمروئی ءَ سنجیدہ ایں۔ گوادر ءِ مہلوک ءِ حق ءُ مفادات مئے اولی ترجیح ایں ءُ سی پیک بلوچستان ءِ نقشہ آں گندگ بیت، بلے زمین ءِ سرا ہچ نیست۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ چیئرمین جوائنٹ چیف آف سٹاف جنرل ساحر شمشاد ءُ آرمی چیف جنرل عاصم منیر نشان امتیاز ملٹری داتگ۔ مراگش ءَ مزن وزیر شہباز شریف، قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ ہوار بنجاہی وزیر ءُ سلاہ بندیں فوج ءِ سروکاں ہم بہر زرتگ۔ ارشد شریف ءِ رشوت زرتگیں کیس ءَ دری کارانی وزارت ءَ سپریم کورٹ ءَ وتی رپورٹ جم کنائینتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ کوش کیس ءِ ملزمانی پاکستان ءَ منتقل کنگ ءِ سرا چار ءُ بچار کنگ بوگ ءَ انت۔ آمید گس ءَ جم داتگیں پسہ ءَ گوشگ بوتگ کہ دری کارانی وزارت ءَ کینیا ءُ متحدہ عرب امارات ءِ اتھارٹیز ءِ کیس ءِ شاہدی ءَ ہوار پاکستانی مشن ءَ گوں رابطہ ءَ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان ءَ ناشرکارانی پناہ گاہانی بیان ءِ سرا امریکہ ءِ بیان ءِ سرا گوشتگ کہ پاکستان ناشرکارانی پناہ گاہ نیست، پاکستان ءَ ہندوستان ریاستی ناشرکاری ءَ ہوار انت۔ میان استمانی برادری ہندوستانی ریاست ءِ ناشرکاری ءِ نوٹس ءَ بزوری۔ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ یک ایڈمنسٹریٹرے دور کنگ ءُ دومی آرگ بوگ ءَ انت۔ مئے لوٹ ہمیش انت کہ سیاسی ایڈمنسٹریٹر برطرف کنگ بہ باں۔ بلدیاتی گچین کاریانی دارگ ءِ پندل ءَ بے سوب کنیں ءُ ایم کیو ایم لوٹگ ءَ انت کہ پیپلز پارٹی ءِ لٹ ءُ پل آ ہم بے بہر بہ باں۔ مسنگ پرسنز کمیشن ءِ پیشرفت رپورٹ سپریم کورٹ ءَ جم داتگ۔ سپریم کورٹ ءَ جم داتگیں رپورٹ ءِ رد ءَ 9133 مردمانی بیگواہ بوہگ ءِ شکایت رستگ، ایشانی تہا 5554 ٹریس کنگ بوتگ انت۔ کمیشن ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ کمیشن ءِ جہدانی سبب ءَ 3743 مردم لوگ ءَ سر بوتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس ءَ گوشتگ کہ عمران خان ءِ نااہلی کیس ءِ بابت ءَ فیصلہ زوت ءَ بیت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ توشہ خانہ ریفرنس کیس ءَ نااہلی ءِ فیصلہ ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ گڈی دلائل ءِ واستہ 13 دسمبر مقرر کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ ملک ءَ گوستگیں 8 ماہ گران بھائی درستیں ریکارڈ پروشتگ انت۔ ملک ءِ چار پیسریگیں ہزانگ ءِ وزیر اے گپ ءِ سرا تپاک انت کہ ملک ءِ معیشت تباہ انت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ گچین کاری یک سالے دیما شت کناں۔ توشہ خانہ ءَ پد پشاور ءَ نوادرات ءِ اسکینڈل ہم دیما پیداک انت۔ ملک دیوالیہ بوہگ ءِ نزیک ءَ بوتگ، بلے ما رکینتگ۔ عمران خان ءَ 3.5 سال ءَ ملک تباہی ءِ نیمگ ءَ برتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر مئے کیس ءَ پارٹی جوڑ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ ہلاف ءَ ما سپریم جوڈیشل کونسل ءَ کیس کتگ کہ آ مئے کیس ءَ پارٹی جوڑ بوتگ ءُ الیکشن کمیشن ءُ سرکار ءَ ہوار بوہگ ءُ عمران خان ءَ نااہل کنگ لوٹ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ءَ جمہوریت محکم بوتگ ءُ نوں مارشل لاء لگت نہ کنت۔ ما ملک ءِ ڈیفالٹ بوگ ءِ ہترہ ہم نیست انت۔ سیاسی ءُ معاشی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ زوتیں گچین کاری انت۔ اسلام آباد پشاور موٹروے ءِ سرا لنڈا بازار ءَ آس لگتگ، چریشی ءِ سبب ءَ 150 گیش دکان ستکگ انت ءُ پر بوتگ انت۔ پولیس ءَ لنڈا بازار ءَ آؤکیں درستیں راہ سیل کتگ ءُ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ویل ءِ نوٹس زرتگ۔ امریکہ ءِ محکمہ دری کارانی ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ ناشرکار پاکستان ءِ سرا ارشانی واستہ افغانستان ءِ سرڈگار ءَ کارمرز کت کناں۔ بندش جتگیں گل ٹی ٹی پی ءُ اے دگہ ناشرکار یکجاہ بوگ ءَ انت۔ ترس ہمیش انت کہ افغانستان یک رندے پدا میان استمانی ناشرکار گلانی پناہ گاہ جوڑ مہ بیت۔